سمي يورف السهاي بحر يارو كابي كباب متخي كبقلة شو نايم أنت قرب لنا أخي نايو صورها بطعم حرف كخلكم دوتار واتاتي كحاتكم دوتا امباتاتي قولا قولاي عداي جهقنا نيرو زبرخ بدع رخي هلدو ددبيت مساخي هلدو ترقاط مسكدن عاخ امينو زوردن حارستت قلاقل سب قدمي بصتراخ بدون ركومي تاي قبر ارن تاي كبله مدفعي لو قانو مسعخلله تسحيلو تعاطي قصر الله خندي ما خشره ديمو مرا ورعات نعرفو ارحقوك امت قال صحيفو تفلتو دو سبا يا زنتو وان مقوت زوعالكم مسؤو دمت الزارب وزان تادمهم دم بإيدا إيدي دوم يختمهم تم بندر تأخسن كل تولعلو رايا دول قايد زي وعالو كما بوس عدوان دو إيدو دم بلي سور تغتلو مورال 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 خالي بعد كمنا نوري ديو نوري يا هاي نوري كونا نوري زي خوينو كحساي يا هاي صاموانا تاي تعري انا تعر سلفقري نسخاق انت تقراري مانتاي تحسب قد كاملس بزاي مخنياتاي تتعلي بأديلة خوينا يا هاي كي ترد عني كقرب كاوقي يا هاي حلال نقهرني سلأونتكم حلالكا لعلنا بسايا فكركا كل تناي قريب علو لعل زسيه يابدلو الستيت ስለዝኾነት ማዕነ የዘነቐ ብጣዕሚ መቃ ዝገርም ይበቃ ደርፍ ነርክ ዳይ መድረክ ገለ ደርፍ ዳይ حد ግዜ ጎበዝ ይኸበቃ ጽቡቕ ለኪ አታላልያ ጽቡቕ እዩ ጎረረ ኸልት ቋጸሪ ይኸበቃ አጂ ከለርክለ ትምኒት ትደርፋ ደርፍለይ ከፍ መበልከ ይመስለኒ أنا يتمني الدرف تالياتي أولي كفي القناع مثل دم سهلة أنا بوجني بتعم صبغيو قال يتدنا عن زبالة مني نحنا أول كنا كندلينا مورال كسبوا لي يدلي كاو يارو تدم تخي توفتروا أو بوفتو مالتي نبذل خيو زك أنا دمت لكي كم تستبهله منم نز زورزي عزيز متن نقص على يزور كابز بلتينا نتبع كاوجن عم ممثال كي تدهبي أخي حجي أب كلهم زدرف كيم ممثال مالتي كان الله دمت خي توفتروا أو بوفتوي جنكا عم ممثال كي تدهبي أخي ساعة مخرج عزي يمسجن يغني الله هيدي تتقبل نيرة بتالي عفتنا أياسو مس لختة تمزي هامي خبرك هاليون تدرف بعد مكنياتهم كلهم كونديشنز زداليو درفتات مكنيات سلازلوهم مس مكنياتهم تتجليتهم more powerful يخون أوطي ودخدي أوطي لا نا إياسو أوكي ريخم قال نستيت كلنا قريات بهل إن سويتي فقرنيا حفتي عدي
لافتن درفتاتنا مزء دمتخ بدن بفلو مقباري خلنديو بدن بي قال خلت جافات كتنقلن زقبك جافات لو نعمنت كافتن زدرفكين ابنا اياسو تصرحت لخي تحتواي دمصي يعبيك نيرو بدن بي لحزك نيرو سلازي افتح دواي دمصي وريد خي بدن ببراكتيس مقبار نشتي لعلت بلتلخ اما خل بطعمي طعمي دمتخي افتح لي تدرف لعلواي دمص تጫወت تلخي بطعمي هايرتون كوي كيدك نيرو يحزك نيرو غوررخ بدن بي سلازي او خلتيوم جاف اب تحت له اب لعلله للو جافاتنا يدمصي زلو انترفال بدن بسرحي مكنياتهم همتو فلو لغورو دمصخي بتحت له بلعلله كتشغري يغباكي بدن بكتسرحيو يغباكو كالاي تا سنقي زبلتا ነገር اب دمصخي دحرت عميتنا تمنيتنا لمتاي بعلخ ليتخون تمنيت نابعلا عقمي نابعلانا تفطرو كلر حيزا اب طبق درجه زبصحت دمصايتيا اوريدي تمنيت نفلطاين تمنيت او خالي حساب كتمصاين دلا تمنيت تتقامو مستايلات متقام تخلي خجن بعلخي تمنيت خالاي كتمصاين دل ترديخني سلازي ناي بعلخ تون كلر الشيو اي ناي دمصينا نابعلي تفطرو يلبل نغرتا ጮኒ كوسرحي لخالي ممثالي تقمكي بعلخ خونكي اختوات امبي تمنيت ما نفلطا دخلنا كلنا سلازي او براكتيس غباري لواد خلا لبعل خلا بعل جزا خلا لو يبزي نتمويا زلكم كبر يزرئي كبرتي هابلنا بدعمينا انا مسكين اي نوي تمنيت مثالي ايخون اي تمنيت مثالي مو كلر قناتا كلر نا غورر كلر نا ايدن زي كونس ناي تمنيت كلر كان بفلاتي مدرف زي مدرف سلازي خدرف تخلي بدن بقدر فتغلي غوبازي خي اتعلى لي اخنا غوبازي انا 100 يعرف سلام استي شمكنا كابيكم نزخلالينا سمي يورف صاحب بحال مصخلخا خاز كتما مقله اش ناي مندر في قريبكي تايو لعلك ناز مدرخ زن ممصا ناي اياس ورهنا ناي ايدن يرسلاسي درفي قريبه نزل على خاب تعمي موسيقى بتعمي اسفوتو كبنشتي جميره مالتي فرناي موسيقى ازل يلععلنا زمصي زلخو اش ايتلمدننا قالن سيت خوينا ناي موسيقى دمص ناي كعني ناي دمصاو زخونه ودي كلر حزا ختمص خمي تعانت ملسي امهم خدانو ناي ياس برخ درف خلخي بتعم دس الملس زي تطبخو ايه انا خومي تطبخ النيره بقى قصلوا بتعم دس حالي يوم يلومني بتعم يتحغسه ين اشتي بللنا ناي ياس برخ كلكم دوتا باتاتي حاتكم دوتا رباتاتي قولا عادي جدنا نيرو زبرخ بدعرخي هل دور الدبيك مساخي هلو دو ترقاط ومسكدن عاخ آمينو زوردن حارسوت قولا قول سب قدمي بزوت راخب دون الكومي تاي قبر ارن تاي كبله مدفعيلو قوانو مسعاخلله تساحيلو تعاطي قوسر تقراي ايدول ايارو كانت نفلتا نفسه قركوينا يا جميراتو زوددر يمثلنا هذه كبدا ترفيز ليزلخو حراسيا لازم عوي مسوعتيا تخفل زنا زغل عبي زغل مرة لهبلي قعد حنة أخي قعد حن سنحكم قعد مريم موتاتي الشي مقطع تخلي خير هاي كالكون أبين خبداي هاي كالكون أبين خبداي ذكر يوم نتبزتي حلينا همتي خور كيروني ليتن قطرن دقاس كليوني نمن قديفة نمن كمرت ولا تقرأي بعلا تتقلت سباي نبرن تاريخ نباري قال جاقانو هياو تذكاري تزيلني خلو زنبره قدمهم عباتهم زنبره أتليلو ليلو يليلو بالأختت نعلي نفتقادلو
أتليلو ليلو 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 ملختت نحلة تقعدلو يا الله أيروس كم سال سايزور ناي بتعمي أخوليو ትግራይ አይዶል سلام إيرو سلام مسي قاعدة هالمتأخي قاعدة حنزنحكم قاعد صحنا عمين حبيبرون قاعد صحنا لو ما أنتي لنزنا قد العتكي تدالي خدغي جمعة تخليخ وسن كرعدا معسك ملز سنة عدا حنساب تخيدا وسن وسن حدا خقبز حدا خحزن كساب معزيون بيني زماسن كوتنا خادو مليسي الكايو بسن كميدو من مهارفو مودا طباقه غزين تحالفو كادينو كنا صاد الله سب كوين الكابت حل إلهي موسبو كحتى درو تايكبل ودي أمهرو أفانياتن كلن نبينا تريفا من تانك يفلانات تهرخي تحلفا وسن حواري حدار دو حداري وسن نعايس على ماي مساخة من باري وسني لك أنا أشي يروح طعمي تبو دمزينك تبو كلارينك مدراف تخيليخي أجي نادر فمرار سايو انت تخيلو أقاطعمي نمسمع زاكل مالته إيه نمسمع زاكل انت تخيلو قد متفلتي تخوينكي ناي الدمصاويت تمنيت ولداي استوسنا دقيقة استنقرا برم مخسمعكي كلاركي فلطة سلدة اللقوي ناي تمنيت ولداي أهول كبري أهول ليبل كابع انت يا تكول هاول فقري كبري كم دحناي مجر قدايو جن كلاركي أوزم برنجز تات زياميم صبوا طعم دمزي زلكي ترديني تردي خني عجتايو شو ناي خالي اسم مدراف وانجل كوين يكونن جيجا يكونن قلت من زي ما نصنع خم درافي صبوا كلاريتي سلازلكي ناي تمنيت ولداي كلرا ناي بينا صبوا طعم كلر سلازلوا خم مسيلني تردي خني كم ناتا قلت من زي ما تصريحو كضرف خلخي كلركن مساسليو مالتي ناي كلر قداي ناي دمص قداي كنا نوعي ناتا كلر ناي تمني سلن فوتو ناتمني كلر سمعكم مسيلني ناي تمني تستي فتن مخسمعك زولكو تردي خني جري صبغ دمص سلازلكي مقلاز تخيلي مدراف تخيلي تون كتعم سلازي السخت تدليو السخت ملكيو كم زي خوان خيليو توليو بدمص خسمع دليه زخونه نعاخد زبلك كاتوا دمو شقي ولعي كاتوا دمو شقي ولعي عقام فنان كله تقراوي كون كله كورعي كودسك عدي شقي ولالي دمو هاي دمو متبع خلني هاي دمو مساخي والوالو هاي دمو نفتاري قويتا هاي دمو قرني زبلو هاي دمو صبو بتعمد السيلني اسمعك نيره بتعمد جوز خي خالي اب تكنيك وداي ناي دمص محاز ناي دمصي ناي محاز تخلو كلو يبلكن مالته يكونن كعب خيليو دمصخي بترنيق بلممد بزح نجار مسرح تخيلي خي صبو نجار كتسرح سلت خيلي سلازي
ناي كلر قداي سلازخون عنتو كلر أوجعناينا استفلا يا دمصاويان كوصا كفتران دلي كم سرع أيسل جينا بزح حزبي بزح زقمقم حزب سلازلنا مالتي بزح كسمع زدل سبلو بزح دمصاو خوينو بغزو خفيلو مدرف كومنت يقبر مو درف الكايو بطعم دمصو طعم جن كدرف زي دل سبلو تردي خني وحدات يوم ناي ارتيست ناي تقرينيا وحداتنا كنبزح ندلي مساملاخ مالتي سلازي نتمخاخرنا نتحقاقزنا صبو نغير كنسرحنا بالعبي تسفال لن مساملاخ صبو دمسي يزلكي اعبيو كنتحاقزنا يهو قوز مالت نمجمرا غزي كومنت كان على اوكي بلخونه سيستم اقارت كنير كي خي ودا ما زات ردادنا يا انا لك سمعك بالطعم سلال تعمني دمت اخي لك سمعك بيزا خبا خلي تدرف لي لولا كنير قد ما خزي لو ما انت كن لك تستخخلينا ثلاثه غزي درفناك واتساب ناي منتاي تشجر مهانات فلتي اخي تشجر زيا بعله تعري اخي مكنياتهم كاباخيو كاب تفطروخي كاب مدرف كاب لي مخالخي منامن لمص تشجر يخونه يزي لازم اعري بتعمينا نفوتيكي بتعمينا خبركي توداداريتنا اخي نفس تركينكي متخي حراس كوينك متخي قول حازيل كمتخي بتعمي نخبركي عمق توداداريتنا اخي كنسأنكي عندلن هازل سعن خيو نجر ملي خنع الغطالي نقطع لوطيت حبيرنا نريو يكخون قد نحرقوا بس إحنا خلنا ملالي خيو منعي قدر له ختاي مخانو أنا لسه خلص لنفلتيه يغني لنا يرو يغني ليش تجري أيدول